سوال ڪهڙو ٿا ڪن يا رسول الله صلي الله عليه وسلم نيڪيون اسان به ڪيون ٿا، نيڪيون مديني جا امير ماڻهو به ڪندا، پر سائين هاڻي اسان جون نيڪيون پنهنجي جاء تي، باقي ڪم ته ڪيون ٿا، پر الله جا رسول خرچ ڪيون ڪونه ٿا ته اسان وٽ پئسو آهي ڪونه ڪو. اهي جو امير آهن، الله وڏي دولت ڏني آهي، هي ته دل کولي خرچ ٿا ڪن. الله جي رسول پوء سڀاڻي قيامت جو ڏهاڙو ٿيندو، امير ته اسان کان ميدار ماري ويندا. آهن غريب سوچ يا زن قيامت جو ڏينهن آخرت توهان کي ڏسيو پيو وڃي اها سوچ ٺاهيو. هاڻي پاڻ ڪيڏي مهل هن جي ڳالهه ٻڌي. پاڻ فرمايو جيڪڏهن چاهيو ٿا هنن اميرن جو مقابلو ڪيو، امير ڪيترو به خرچ ڪن پر توهان جي نيڪي کي نه پهچي سگهن، هن جو هڪڙو ئي حل آ ذڪر ۾ لڳي وڃو. نماز پوري ٿئي ٽيٽيهه مرتبا چوندا ڪيو سبحان الله، وري ٽيٽيهه مرتبا چئو الحمدلله، وري ٽيٽيهه مرتبا چئو الله اڪبر. گويا محمد ڪريم عليه السلام فرمائن ٿا اي منهنجا اصحاب، اي فقيرن جي جماعت، هي مالدار ڪيڏو به خرچ ڪن جي توهان ذڪر ۾ لڳي ويندو توهان جو مقابلو ڪونه ڪندا. اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. ماشاء الله توهان ڪافي ساريون قرآن و سنت جون قيمتي نصيحتون ٻڌي چڪا آهيون ۽ انشاء الله هي سلسلو جاري رهندو. الله سائين کان دعا گهرون ٿا منهنجو توهان جو ڌڻي، منهنجو توهان جو خالق، مالڪ، پاليندڙ، پروردگار، پالڻهار هنن نصيحتن کي سمجهڻ جي توفيق ڏي ۽ پنهنجي زندگين ۾ عملي طور تي اختيار ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله سائين سورة ملڪ ۾ فرمايو، ڪئي ماڻهو سڀاڻي جهنم ۾ پيا سڙندا، وجهه اها ڏسيندا ته دنيا ۾ اسان الله رسول جون ڳالهيون توجهه سان ڪونه ٻڌيون، انهن تي غور ڪونه ڪيو، جي توجهه ڏيون ها، غور ڏيون ها ته اڄ اسين ما ڪنا في اصحاب السعير، اڄ اسين جهنم ۾ نه هجون ها. انهيء ٽيم جو اعلان الله سين اڳ ۾ اسان ڏي ڇو ٿو پهچائي ته خبردار متان توهان نه هجو. اڄ توجه نه ڏئي، غور نه ڪري، سڀاڻي تهين پيا جهنم ۾ دانهون ڪيو، ما ڪنا في اصحاب السعير، جي ٻڌون ها، غور ڪيون ها ته اڄ هتي نه هجون ها. مالڪ سين اڳي ئي ڏسي مون کي توهان کي آگاهه ٿو ڪري ته هنن ڳالهين تي توجه ڪجو، نه ڪندؤ ته توجه ڪرڻ وارن جو انجام ڏاڍو برو آهي. جهنم جي ڀڙڪندڙ باهه تباهي ٿين هتي هتي. رب ٿو فرمائي ڪامياب اهي ئي اٿو جيڪي جهنم کان بچن، جيڪي جنت واري پاسي وڃن. ادخل الجنة فقد فاز، جيڪي جنت ۾ داخل ٿين اهي ئي ڪامياب ٿين. توهان جو، توهان جي وڏن جو، اڳين جو، پوين جو، جنن جو، انسانن جو، فرشتن جو، نورين جو، نارين جو، برين جو، بحرين جو، هي هيڏي ساري مخلوق آ، هي انهن جي تجربي جي ڳالهه ڪانهي، هي الله جو اعلان آ، هن ۾ شڪ نه ڪجو. ڪامياب صرف سي اٿو جيڪي جهنم کان بچا، جن کي گهرڙا جنت ۾ ملن. ۽ فرمائي جنت ۾ گهرڙا ڪنهن کي ملندا؟ ڪامياب ڪير ٿيندا؟ ڪامران ڪير ٿيندا؟ اهي ئي ٿيندا جن ڪلمي کان پوء عمل جي دنيا ۾ محنت ڪئي. عقائد جي اصلاح کان بعد ۾ دين ۾ داخل ٿيڻ کان بعد ۾ هنن پنهنجي حياتي غفلت ۾ ڪانه ڳائي. اڄ جيڪي عملن کان پري آهن، نيڪين کان پري آهن، فرمائي ڪيڏي به دنيا گڏ ڪن، هنن کي ڪا شيء فائدو ڪانه ڏيندي. رڳو هنن جي مٿان محتاجي اچڻ جي دير اٿو، هنن جي مريض ٿيڻ جي دير اٿو، هنن جي مٿان سڪرات جي گهڙين جي اچڻ جي دير اٿو، هنن جو سوڙهين سامين ۾ سمهڻ جو وقت بس اچي يا قيامت جو ڏينهن هجي. فرمائي الله جي رضا، عبادت، نيڪي کان سواء ڪا شيء ڪانه اٿو ڪم اچڻي. حديث ڪتاب صحيح مسلم ۾ ڪتاب ذڪر و دعا ۾ باب استحباب الاستغفار بلڪ باب فضل الاجتماع ۾ نبي ڪريم اسلام جو فرمان پاڻ ۾ اڄ جيڪي عملن کان سست رهيا، عملن ۾ دلچسپي نه هن، باقي هر ڪم ۾ تيز آ، نيڪين ۾ سست آ. پاڻ ڪريم اسلام فرمايو لم يسرع نسبه، انهن کي ٻي ڪا شيء نفعو ئي ڪانه ڏيندي. ايمان کان پوء انسان کي نفعي ڏيڻ واري هڪ ئي شيء آ عمل. मिठड़े मुहम्मद करीम अलैहिस्सलाम मूंखे, अव्हां खे, असहाब रसूल खे क़यामत ताईं सुबुह ते अचण वारनि खे एॾी अमल जी दुनिया में रग़बत ॾियारी, एतिरो ज़ोर शोर सां उन्हनि खे सम्झायो। तव्हां वॾो हदीस किताब सही मुस्लिम, किताब बिर्रुल वालिदैन, बल्कि किताब बिर्र वस्सिला, बाब इस्तिहबाब तलाक़तिल वजह। पाण फरमायो फला तहकिरन मिनल मारूफ शैया, कंहिं बि नेकी खे नंढो न सम्झिजो। मतां चओ ही नेकी नंढी आ, जे मोहम्मद करीम अलैहिस्सलाम जी ॻाल्हि वठो त का नेकी नंढी कान्हे का, कंहिं बि नेकी खे ज़ाया न कयो। हाणे ई नेकियूं मेड़ियो जो तव्हांजी पंहिंजी दौलत आई आहे, तव्हांखे त कम इहा शइ आहे। हाणे वरी जे हिते थोरो ॿियूं था त नेकियुनि जी दुनिया वॾी वसी आहे। अॼु नेकियुनि मां हिकिड़ी नेकी जो ज़िक्र थो कयां, मक़सदु इहो आहे त शाल हे ॻाल्हियूं मुंहिंजे ऐं तव्हांजे दिलनि में दाख़िल थियनि, असीं इन अमल सां चंबड़ी पऊं। ऐं हे अमल बि अहिड़ो आहे, अमल सभु अज़ीम आहिनि, पर अल्लाह जो दीन थो ॾसे जंहिंखे ही अमल नसीब थी वियो, ईअं सम्झो सॼी शरीयत उनखे नसीब थी वई। हे कंहिंजो? मिठे मोहम्मद करीम अलैहि सलाम। हदीस किताब सुनन तिर्मिज़ी में तव्हां पढ़ो, अबवाब दावात में पढ़ो, बाब फ़ज़ल ज़िक्रिल्लाह तआला। हिकिड़ो साहब हिकिड़ो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जे साम्हूं आयो, वॾो अज़ीम सवाल कई। सवाल करे तो या रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम, इन शराइअ अल इस्लाम कद कसरत अलैया। साईं दीन जा काफ़ी सारा मामला ॿुधा अथऊं, काफ़ी सारी इबादतूं, काफ़ी सारियूं नेकियूं ॿुधियूं अथऊं, पर हाणे आउं तव्हां खां पुछां थो, अर्ज़ कयां थो, फ़अख़बिरनी बिशैइन अतशब्बसु बिही। अल्लाह जे रसूल, इन्हनि सभिनी मां मूंखे हिकिड़ो को अहिड़ो अमल चूंडे ॿुधायो जो उनखे आउं चंबड़ी वञां, मुंहिंजे लाइ काफ़ी थी। अमल सभु भला, सभु अज़ीम, पर हिकिड़ो को अहिड़ो ॾिसो जेको जामे तरीन अमल हुजे। असहाबी जो सवाल, अॼु नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम छा फरमायो? गौर कयो पाण में, जेकॾहिं इन सवाल जो जवाब थो घुरी त ॿुध, ला यसाल लिसानुक रतबन मिन ज़िक्रिल्लाह। उहो अमल थिए अल्लाह जो ज़िक्र, हर घड़ी ज़िक्र में लॻो पियो हुजे। ज़िक्र सां अहिड़ो जुड़ी वञ, अहिड़ो जुड़ी वञ। हदीस किताब मुस्नद शामियैन में इब्ने सुमामा अन अबी, ए असां हिकिड़ी सीरीज़ क़ाइम करे हिकिड़ी हदीस आंदी। हिकिड़ो साहब सगुर थी पुछा थो करे, साईं अय्युल आमाल अहब्बु इलल्लाह। अल्लाह जा प्यारा हबीब मिर्ज़ा मोहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम, अमलनि में मूंखे को अहिड़ो अमल ॿुधायो जेको अल्लाह खे सभ खां प्यारो हुजे। मालिक जे दर ते जे अमल जी सभ खां घणी हैसियत हुजे न साईं, मूंखे उहो अमल ॿुधायो। हाणे जेके पाण करीम ॻाल्हि चई, केॾी सुहिणी ॻाल्हि चई। पाण फरमायो पोइ ज़िक्र सां चंबड़ी पओ, अहिड़ो त चंबड़ी पओ, अन तमूत लिसानुक रतबुन अन ज़िक्रिल्लाह। तो ते सकरात जी घड़ी तारी हुजे, तूं तॾहिं बि पियो ज़िक्र कर। वॾी नसीहत कयूं, मतां दुनिया जो ही कम ही कम ही कम हो न, तोते जेकॾहिं सकरात तारी थिए, तूं मरण लॻी न, तॾहिं बि ज़िक्र न छॾिजां। ख़बरदार, मतां कचहरियूं, मतां मजलिसूं, मतां दोस्तनि यारनि जा कम हेॾे होॾे जो न न न। मोहम्मद करीम अलैहिस्सलाम जी नसीहत ते आ गई, जेकॾहिं तोते सकरात जा लम्हात तारी आहिनि, तॾहिं बि अल्लाह जो ज़िक्र कर। हे ज़िक्र जो शाह, बल्कि ही रुगो ॻाल्हि न, पाण करीम अलैहिस्सलाम फरमाया क़यामत जे ॾींहुं ते मोमिन ईअं कंदा ईंदा। हदीस सुनन नसाई में, किताबुल जनाइज़ में, बाबुल फिल बुकाई अलल मय्यित में पाण फरमाया जॾहिं मय्यित, जॾहिं मोमिन जो रूह क़ब्ज़ करण फ़रिश्ता ईंदा आहिनि, कंहिंजो? मोमिन जो। लेकिन अल्लाह मोमिन जो हुजे, कामयाब आहे, कामरान आहे, हुनजी मालिक निशानी कहिड़ी थो ॾिसे? मालिक जो हबीब मोहम्मद करीम अलैहिस्सलाम अल्लाह जे अमर सां ॿुधाइनि था, हुनजो एॾो अल्लाह जे ज़िक्र सां मज़बूत तालुक आहे जो पाण फरमाए फ़रिश्तो हुनजो जो रूह क़ब्ज़ करे पियो, हुनजे जिस्म मां जान निकिरे पई, पर मोमिन उन टाइम ते वहुव यहमदुल्लाह तआला, उहो उन टाइम ते अल्लाह जो ज़िक्र पियो करे। हिन तमहीदी ॻाल्हि जो मक़सदु इहो त मोमिन कंहिं बि जाइ ते ज़िक्र खे छॾे ई कोन थो। जिन जे सीननि में अल्लाह जे प्यारे हबीब मोहम्मद करीम इस्लाम जी तालीम वेहंदी वञे, जेके इन ज़िक्र खे सही नमूने सुञाणी नथा, हीअ यकीन ॼाणियो उहे कॾहिं बि ज़िक्र खां गाफ़िल कोन था थियनि। छो त ज़िक्र अमल ई अहिड़ो आहे, ज़िक्र इबादत ई अहिड़ी आहे। हाणे ज़िक्र जा जेके मिठड़े मोहम्मद करीम इस्लाम चंद फ़ज़ाइल ॾिसिया, फ़ज़ाइल जी दुनिया त वॾी वसी आहे। ऐं चंद तव्हांजे साम्हूं ज़िक्र थो कयां, हेॾे तवजो कयो न। ऐं कंहिंसां पियो ॻाल्हायां? तव्हां सां। पक अथव? पोइ तव्हां हेॾे होॾे छो था ॾिसो? ऐं तव्हां सां पियो ॻाल्हायां, तव्हां हेॾे ॾिसो, तव्हां हेॾे ॾिसो। साईं वारा सभु साथी ॾिठल आहिनि, मुलाक़ातूं थियल आहिनि, जिन वरी कंदासीं। अल्लाह जे दीन जी मजलिस जा आदाब मिठड़े मोहम्मद करीम इस्लाम ईअं ॾिसिया, जॾहिं तव्हांखे क़ुर हदीस ॾिसो वञे, तवजो सां ॿुधो। त फरमाई ज़िक्र खे जेको तव्हां छॾियो वेठा आहियो, हीअ केॾी वॾी तव्हांजी भुल आहे। ज़िक्र जी इहा फ़ज़ीलत अथव। मिठड़े मोहम्मद करीम इस्लाम जन जो फरमान हदीस किताब सुनन तिरमिज़ी में, अबवाबुल अमसाल में, बाब मा जा फी मिसाल सलात में, बाइबल में जेके बंदा ॾिसो था न, ही माण्हू, हे इंसान, शैतान एॾो ताक़तवर आहे, एॾो तगड़ो आहे, एॾो हुनजो तजुर्बो आहे, शैतान खां को बि नथो बची सघे, जेॾा हुनजा तजुर्बा आहे। पर पाण फरमाए त मोमिन हिकिड़े ज़रिए सां शैतान खां बची सघे थो, इल्ला बिज़िक्रिल्लाह तआला। हे तव्हां चाहियो था न शैतान जी महिनत असां ते असर न करे, शैतान असांखे पंहिंजे तजुर्बे में कामयाब थी जहन्नम ते न पहुचाए। मिठे मोहम्मद करीम अलैहि फरमाए शैतान जे चाल खां सही बचंदा जेके अल्लाह जो ज़िक्र पिया कनि। हदीस किताब मुसन्नफ़ इब्न अबी शैबा में, किताब ज़ुहद में, बाबू कलाम अब्दुल्लाह इब्न अब्बास में रज़ियल्लाहु तआला अन्हुमा, मिठे मोहम्मद करीम अलैहि जो इंतिहाई अज़ीम साथी सैयदना अब्दुल्लाह बिन अब्बास रज़ियल्लाहु तआला पाण छा फरमायूं, अगर में शैतान जासिमुन अला कल्बी इब्न आदम, को मुस्तस्ना कोन्हे। जेकी ख़ल्क़ ॾिसो था, जेके माण्हू ॾिसो था, पाण फरमायूं शैतान सभिनी जे सीननि ते सवार आहे, सभिनी ते मुसल्लत आहे। पाण छा फरमायूं, पाण फरमायूं ही जेको बंदो फ़इन सहा व ग़फ़ल वसवस, जेको इंसान गाफ़िल थो थिए, पंहिंजे मामलात में लॻे थो, शैतान पंहिंजो जादू हुन ते ॾेखारे थो। हुन शैतान एॾे तगड़े, एॾे ताक़तवर, एॾे ज़ालिम खां केरु बचंदो? होॾां पाण फरमायो त जॾहिं बंदो अल्लाह जे ज़िक्र में थो लॻे, न रुगो शैतान जी पचर थो झरे, बल्कि शैतान मायूस थो वञे। जे चाहियो था त शैतान खां बची रहमान खे राज़ी करे, ज़िंदगी सुहिणी गुज़ारे, अल्लाह जी जन्नत में पहुचो, त फरमाए ज़िक्र सां जुड़ी वञे। फरमाए ज़िक्र आहे इबादत अथव, ज़िक्र खे सम्झो। हितां जो सुबुह, शामो, रातियूं ॾींहुं छो पियो ग़फ़लत में गुज़रनि? तव्हां क़ुर खां ॿुधो कोन्हे त तव्हांखे मालिक ठाहियो छो आहे? फरमायो मा ख़लक़तुल जिन्न वल इंस इल्ला लियअबुदून, असां जिन्ननि खे इंसाननि खे पैदा ई पंहिंजी बंदगी लाइ कयो आहे। हिते अल्लाह तआला फरमायो तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन क़दीर अल्लज़ी ख़लक़ल मौत वल हयात लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला। तव्हांजे विच में इम्तियाज़ सां जो आहे इबादत जो, अमाल सालिहा जो, पर जेको नेकियूं करण वारो उहो ई कामयाब आहे, जेके नेकियूं नसीब न थियूं सो नाकाम आहे। पर फरमाए नेकियुनि जी दुनिया में सभ खां वॾी नेकी अल्लाह जो ज़िक्र आहे। हिकिड़ो माण्हू हिकिड़े पासे केॾो माल ख़र्च करे, हज़ारे ख़र्च करे, लखे ख़र्च करे, करोड़े ख़र्च करे, ॿिए पासे ॿियो माण्हू वेही करे चए थो सुभान अल्लाह, अल्हम्दुलिल्लाह, ला इलाहा इल्लल्लाह, वल्लाहु अकबर। मोहम्मद करीम अलैहिस्सलाम फरमाईंदा लखे रुपया ख़र्च करण वारो हिकिड़े पासे, पर हे ज़िक्र करण वारे जो शान आला। सुने रसूलुल्लाह की फतवा सही बुखारी पढ़ो, किताब लसान पढ़ो, बाब दुआ इबादत सलात। नबी करीम अलैहिस्सलाम के दरबार में फकीर साहबी आया, गरीब साहबी आया, मिस्कीन साहबी आया, ही अची कोंदा पुजा करी या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम को अमल न सोचो सा अमीर थी वञो, या सोची कान्हे ऐं ग़रीबनि जी सोचनि ते कुर्बान वञो, ऐं सोच सिखो। ऐं रब थो फरमाए पैदा कयो, साबिकून अल-अव्वलून मिनल मुहाजिरीन वल अंसार। والذين اتبعوهم باحسان رضي الله عنهم ورضوا عنه. الله توهان منجهان انهن کان راضي ٿيندو جيڪي محمد ڪريم عليه السلام جي صحابه جي گس تي هليا. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا. توهان مان هدايت وارا سي چئبا جن پنهنجي هن مختصر زندگي ۾ محمد ڪريم عليه السلام جي صحابه واري واٽ ورتي. هي صحابه جي سوچ چاهي پوري مديني طيبه جا غريب صحابي، فقير صحابي، مسڪين صحابي اڄ پورو جٿو ڳڻائي ڪري محمد ڪريم عليه السلام جي دربار ۾ آيا. سوال ڪهڙو ٿا ڪن؟ يا رسول الله صلي الله عليه وسلم، نيڪيون اسان به ڪيون ٿا، نيڪيون مديني جا امير ماڻهو به ڪندا، پر سائين هاڻي اسان جون نيڪيون پنهنجي جاء تي، باقي ڪم ته ڪيون ٿا، پر الله جا رسول خرچ ڪيون ڪونه ٿا ته اسان وٽ پئسو آهي ڪونه ڪو. پر اهي امير آهن، الله وڏي دولت ڏني آهي، اهي ته دل کولي خرچ ٿا ڪن. الله جي رسول پوء سڀاڻي قيامت جو ڏهاڙو ٿيندو، امير ته اسان کان ميدار ماري ويندا آهن، غريب سوچ يا قيامت جو ڏينهن آخرت توهان کي ڏسو پيو وڃي، اها سوچ چاهي. هاڻي پاڻ ڪهڙي مهل هن جي ڳالهه ٻڌي؟ پاڻ فرمايو جيڪڏهن چاهيو ٿا هنن اميرن جو مقابلو ڪيو، امير ڪيترو به خرچ ڪن پر توهان جي نيڪي کي نه پهچي سگهن، ان جو هڪڙو ئي حل آ، ذڪر ۾ لڳي وڃو. نماز پوري ٿئي 33 مرتبا چوندا ڪو سبحان الله، وري 33 مرتبا چئو الحمدلله، وري 33 مرتبا چئو الله اڪبر. گويا محمد ڪريم عليه السلام فرمائيندا آهي منهنجا اصحاب، اي فقيرن جي جماعت، هي مالدار ڪيڏو به خرچ ڪن، جي توهان ذڪر ۾ لڳي ويندو توهان جو مقابلو ڪونه ڪندا. دنيا ڪيڏو خرچ ڪري، يقين ڄاڻو ذڪر اها عبادت آ، خرچ ان جو مقابلو ئي ڪونه ڪندو. هو فرمائي خرچ ته خرچ، جهاد کان ته ڪو وڏو عمل ئي ڪونهي. صحيح بخاري پڙهو، ڪتاب الجهاد و سير جو پهريون پهريون باب پڙهو. صحابي سڳوري سوال ڪيو، پر ڪيڏو عظيم سوال، عرض ڪري سائين اهڙو ڪو عمل ڏسيو يعدل الجهاد، مٺڙا محمد صلي الله عليه وسلم اهڙو ڪو عمل ڏسو جيڪو جهاد جهڙو هجي، جيڪو جهاد جي برابر هجي، جنهن جو اجر ثواب جهاد جيترو هجي. پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن سوچي ڪري فرمايو لا اجد، منهنجا ساٿي او منهنجا صحابي سڳورا، اهڙو عمل مون محمد ڪريم عليه السلام سجهي ئي ڪونهي، اهڙو عمل آهي ئي ڪونهي ڪو، اهڙو جهاد جو مقام آهي. ها پر اها شيء ڏسيون، جڏهن هڪڙو ماڻهو الله جي ياد ۾ لڳي وڃي، الله جي ذڪر ۾ لڳي وڃي، صبح شام گهر دفتر ٻني ٻارو هر معاملي کان ڪٽجي ڪري رب جي ياد ۾ لڳي وڃي، محمد ڪريم عليه السلام فرمايو الله جي ياد جهاد کان به وڏو اجر آهي. سنن ترمذي ۾ ابواب الدعوات ۾ باب منه ۾ امام صاحب حديث مبارڪ آندي. پاڻ فرمايو منهنجا اصحاب سڳورو، توهان کي هڪڙو اهڙو ڪم ڏسان جو خير لڪم من ان تلقوا عدوڪم، توهان تلوارون کڻي دشمن جي مقابلي ۾ ميدان ۾ لڳي پئو، يضربوا اعناقڪم وتضربوا اعناقهم، ميدان ۾ لهو توهان انهن جا سر قلم ڪيو، اهي توهان جا سر قلم ڪن. پر ٻڌايانو هڪڙو عمل اهڙو به آ، انهي جهاد کان، انهي جهاد جي حاضري کان به بهتر آ. ڏسيانو؟ قالوا بليٰ يا رسول الله صلي الله عليه وسلم، محمد ڪريم عليه السلام جي صاحب جي زبان تي جملا تري آيا، سائين ڇو نه بلڪل ٻڌايو. پاڻ ڪريم عليه السلام فرمايو اهو اٿو ذڪر الله تعاليٰ، الله جي ياد، الله جو ذڪر. جي چاهيو ٿا قيامت جي ڏهاڙي اٿون، جهاد جي لاء اجر کڻي ڪري اٿون. جيڪڏهن چاهيو ٿا هن زندگي ۾ اهڙيون عبادتون اسان جي پلو ۾ هجن، جي چاهيو ٿا سڀاڻي مرڻ مهل هجون ته نيڪين جي دنيا جا ايڏا وڏا امير بڻجي ڪري مرون، جيڪڏهن سڀاڻي قبر جي سوڙهي ساني ۾ سمهون، ايڏا سارا عمل کڻي ڪري سمهون ته ذڪر ۾ لڳي وڃو، ذڪر جهاد کان به وڌيڪ بهتر آ. غلام آزاد ڪرڻ ڪيڏو وڏو ثواب آهي. بخاري ۾ ڪتاب العتاقه ۾ باب في العتق ۾ نبي ڪريم صلي الله عليه وسلم ارشاد فرمايو جنهن هڪڙو غلام الله جي رضا خاطر آزاد ڪيو، پاڻ فرمايو الله انهي بندي کي جهنم جي ائين آزاد ڪندو جو پاڻ تسلي سان فرمايو انهي جي هڪ هڪ عضو کي الله جهنم کان آجو ڪندو. ايڏو آ غلام آزاد ڪرڻ جو ثواب. پر اڳيان حديث ۾ اچي ٿو سيدنا زين العابدين ڪير؟ سيدنا حسين رضي الله تعالٰي عنه جن جا فرزند. پيغام طور تي پاڻ بيمار ڪربلا چوندا آهيون. سيدنا زين العابدين وٽ حديث ۾ اڳيان اچي ٿو هڪڙو خادم هيو، غلام هيو، غلامي جو دور هو. هن وٽ هڪڙو غلام هيو، ڏاڍو سٺو، ڀلو، محنتي، نيڪ، صالح. هڪڙي ماڻهو چيس، زين العابدين، ان جي توکي وڏي رقم ٿو ڏيان، اهو کپا. اهو وڪڻ، اهو مون کي ڏي. وڏي رقم ٿو ڏئي. ايڏي وڏي رقم ڏسئي جو انهي زماني ۾ ڀلي ۾ ڀلا غلام ايتري ۾ ملي ويندا. پر پاڻ ٻڌي فرمايائون، نه، هي غلام مون کي وڪڻڻو ڪونهي، هي غلام مون کي کپائڻو ڪونهي. هي انتهائي نيڪ آ، صالح آ، منهنجي ڪم جو آ، کپائيندس ڪونه ڪو. اها ڳالهه ڪيو، ٿوري دير کان پوء حديث جيڪا مون توهان جي سامهون پڙهي نه، نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو، ما من رجل مسلم اعتق رجلا مسلما، جنهن ڪنهن مسلمان ڪنهن غلام کي آزاد ڪيو، الله انهي جي جسم جي هڪ هڪ عضو کي جهنم کان آزاد ڪندو. انهي ماڻهو اها حديث پڙهي ڪري بس ڪئي. سيدنا زين العابدين فرمايو، غلام کي پاڻ فرمايو، هيڏي آ، ٿوري دير اڳ ۾ مون توکي وڏي رقم ۾ به کپايو نه پئي، ڇڏيو نه پئي، پر هاڻي هن حديث ٻڌائي آ، انهي جي بدلي ۾ جهنم کان نجات ٿي ملي، وڃ مون توکي الله هلي آزاد ڪيو. هي آ غلام کي آزاد ڪرڻ جو ثواب. پر بڙو حديث ڪتاب صحيح بخاري، ڪتاب بدائع الخلق، باب صفت ابليس. پاڻ فرمائيندو هڪڙو ماڻهو چوندو آ صبح جي ٽيم تي لا اله الا الله وحده لا شريڪ له له الملڪ وله الحمد وهو علي ڪل شيء قدير. نبي محمد ڪريم عليه الصلوة والسلام فرمايو، جيڪو صبح جي ٽيم تي اهو ماڻهو 100 مرتبا چوندو آ، اهو ذڪر 100 مرتبا ڪندو آ، پاڻ ڪريم عليه السلام فرمائن ٿا، انهي جي نامه اعمال ۾ 10 غلام سي به خاندان بني اسماعيل جا، خاندان اهل بيت جا، ڄڻ ڪي 10 نيڪ صالح ڀلارا الله جا نيڪ ٻانها غلام هيا، ڪي ماڻهو وڃي ڪري آزاد ڪرايا، ٻئي پاسي هڪڙي ماڻهو 100 مرتبا اهي ڪلمات چيا، هي هڪڙي واري جا 100 مرتبا جا ڪلمات اهڙي قسم جي 10 غلامن کي آزاد ڪرڻ کان به وڌيڪ اجر ۽ ثواب جو ڪم آ. هتي رب جي قرآن فرمايو، بندؤ ذڪر ۾ لڳي وڃو، پنهنجي زندگي کي ضايع نه ڪيو. ڪڏهن ڪنهن کي پيا ياد ڪيو، ڪڏهن ڪنهن کي پيا ياد ڪيو، اڙي ڇڏيو ڇڏيو، هيڏي اچو، پنهنجي رب جي ياد ۾ لڳي وڃو. رب جي ياد جو اهو فائدو آ، فرمي فاذڪروني اذڪرڪم، رب فرمائي بندا تون ياد ڪر ته مان رب توکي ياد ڪيان. وري حديث ۾ جيڪا تشريح صحيح بخاري ۾ ڪتاب الدعوات ۾ ڪتاب التوحيد ۾ باب قوله تعالي يحذركم الله نفسه، حديث قدسي سيدنا محمد ڪريم عليه السلام فرمايو، حديث قدسي آ، معنيٰ چوڻ جي معنيٰ ڏسيان مان محمد پيو اعلان ڪرڻ وارو منهنجو رب آ. رب العالمين فرمائي ٿو، جڏهن بندو منهنجو ذڪر ڪندو آ، مان انهي بندي جو ذڪر ڪندو آهيان. ان ذڪرني في نفسه ذڪرته في نفسي، بندو جيڪڏهن دل ۾ ويهي ڪري اڪيلائي ۾ مون الله کي ياد ڪندو آ، مان رب انهي کي اڪيلائي ۾ ياد ڪندو آ. وان ذڪرني في ملأ ذڪرته في ملأ خير منهم، پاڻ فرمائيندا رب العالمين فرمائي ٿو، بندو جيڪڏهن ماڻهن جي هجوم ۾، يارن ۾، دوستن ۾، گهر جي ڀاتين جي وچ ۾ ويهي ڪري جڏهن بندو مون کي ياد ڪندو آ ته مان وري فرشتن ۾ ياد ڪندو آ. هي ڪيڏي وڏي شان جي ڳالهه آ، هي ڪنهن جو نالو پيو ڏي؟ رب العالمين جو. فرمائي وتعالي الله الملڪ الحق، جيڪو سڀ کان وڏو بادشاهه آ، جنهن جو ايڏو به شان آ، ايڏو مان آ. هو الاول والآخر والظاهر والباطن وهو بڪل شيء عليم. فرمائي ڪا شيء نه هئي تڏهن به ان جي سلطنت قائم هئي، ڪا شيء نه به هوندي تڏهن به ان جي بادشاهي قائم آ. اهو ئي اول آ، اهو ئي آخر آ، اهو ئي ظاهر آ، اهو ئي باطن آ، جيڪو ايڏو عظيم آ، ايڏو عظيم آ، ايڏو عظيم آ. توهان جي مسجد جي منبر و محراب مان ڏينهن ۾ 5 مرتبا اعلان ٿو ٿئي، الله اڪبر، الله اڪبر، الله اڪبر، الله اڪبر. ساري دنيا ننڍي آ، ساري دنيا وارا ننڍا چئبا، الله سڀ کان وڏو آ، الله سڀ کان وڏو آ، الله سڀ کان وڏو آ، ايڏو وڏو آ. فرمي قل لو ڪان البحر مدادا لڪلمات ربي لنفد البحر قبل ان تنفد ڪلمات ربي ولو جئنا بمثله مددا. هو دنيا وارو دنيا جي سموري سمنڊن کي توهان مس بڻايو، الله جو شان لکندا وڃو، هيڏو سخي آ، هيڏو علم وارو آ، هيڏو عظيم آ، اعليٰ عرف آ. فرمي توهان شان لکي لکي ڪري سمنڊ کٽائي ڇڏيندو، دنيا جا سمنڊ کٽي ويندا. 7 سمنڊ توهان ڪهڙا ٻيو آڻي ڏيو، سي شامل ڪيو، تن سان لکو، سي کٽي ويندا. الله جو شان ڪونه کٽندو، الله ايڏو وڏو آ. توهان ڏاڍو سردار ياد ڪري، وڏيرو ياد ڪري، ڀوتار ياد ڪري، زميندار ياد ڪري، او يار جي ياد ڪندو به توکي ڇا ڏيندو؟ تون به پينو، هو به پينو، تون به محتاج، هو به محتاج. تاج، تون به مرد ۽ هو به مرد، تو تي به سڪرات آ، هن تي به سڪرات آ، هن لئه به قبر، تو لئه به قبر، هن لئه به قيامت، تو لئه به قيامت، هن لئه به حساب، تو لئه حساب. هي ته عارضي رڳو چار رانديڪا انهي جي هٿ ۾ آهن، هيڏي موٽ هنن جي ياد جي بجاء الله جي ياد ۾ لڳ جو رب توکي ياد ڪري. هڪڙي پاسي ايڏي سعادت آ پر ڪر ذڪر ۾ لڳ. فرمائي ذڪر جي فضيلت سمجهي نه ڪڏهن پڇ محمد ڪريم عليه السلام جي سيرت کان پهريان ته ذهنن ۾ ويهار ته رسول الله کان وڏو ڪو علم وارو ئي ڪونهي ڪو عقل وارو ئي ڪونهي ڪو فهم ڪو ڪونهي ڇا تن ذات جو علم حاصل مسلم پڙهو ڪتاب الفتن پڙهو دجال جو تذڪرو پڙهو پر فرمائي قرب قيامت جي زماني ۾ دجال کي قتل ڪرڻ وارا قتل ڪندا نه پوء وري گهوڙن تي چڙهي وري مسلمانن جي کي خبر ڏيڻ ويندا، اطلاع ڏيڻ ويندا، اسان دجال کي ماري ڇڏيو. هي محمد ڪريم عليه السلام جو علم اسان جو ايمان آ. خلق ۾ انسانيت ۾ محمد ڪريم عليه السلام کان وڏو ڪو عالم آهي ئي ڪونهي. اسين جيڪو پنهنجي تقريرن ۾ جلسن ۾ ماڻهن کي چوندا آهيون، ادا سڀني جي عزت پر اچو نبي ڪريم عليه السلام ڏانهن. نماز به اها پڙهو، روزو به اهو رکو، اذان به اها ڏيو. هي ڇا جي لاء جو محمد ڪريم عليه السلام کان مٿي ته ڪو آهي ئي ڪونهي ڪو. هيڏو علم پاڻ فرمايائون، قرب قيامت جي زماني ۾ دجال کي ماري جيڪي مسلمانن کي خبر ڏيڻ ويندا، مان محمد کي انهن جي نالن جي به خبر آهي، انهن جي پيئرن جي نالن جي به خبر آهي، انهن جي ڏاڏن جي نالن جي به خبر آهي. بلڪه پاڻ فرمايائون، جن گهوڙن تي سوار ٿي ڪري ويندا مسلمانن کي خبر ڏيڻ، مان محمد کي اها به خبر آهي گهوڙن جا رنگ ڪهڙا هوندا. هنن جي گهوڙن جي پيشانين تي ڪهڙا رنگ هوندا؟ مان محمد کي رب اهو به ڄاڻائي ڇڏيو آ. هنن گهوڙن جي پيرن جا سنبن جا ڪهڙا رنگ هوندا؟ مان محمد کي الله اهو به ڄاڻائي ڇڏيو آ. اسين وڃي اتي ٿا بيهون ته خلق ۾ انسانيت ۾ محمد ڪريم عليه السلام کان ڪو وڏو علم وارو آهي ئي ڪونهي ڪو. پر پنهنجي علم جي بنياد تي ڳالهه ڪهڙي ٿا ڪن؟ پڙهو حديث ڪتاب صحيح مسلم، ڪتاب ذڪر و دعا، باب فضل التسبيح، پاڻ فرمايو لأن اقول سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اڪبر احب الي مما طلعت عليه الشمس، پاڻ فرمايائون مون محمد جي دل ٿي چوي هي ڪلمات آئون هڪ هڪ ڪري پڙهي وٺان نه سبحان الله الحمد لله لا اله الا الله الله اڪبر. چار ڪلمات، اڌ منٽ به وڏو، ڏهه سيڪنڊ به گهڻا. آئون محمد اهي چوان ٿو نه، مون کي اهي ڪلمات جيسين دنيا ۾ سج اڀري ٿو، سج جي روشني پوي ٿي، سڀ هڪڙي پاسي رکجن، پر مون محمد ڪريم عليه السلام جي محبت هنن سان مان هن سڀني شين جي مد مقابل هن کي سڀ کان وڌيڪ ٿو سمجهان. جڏهن محمد ڪريم عليه السلام جي تعليم آ ذڪر ۾ لڳي وڃو، زندگي جو قدر ڪيو، دڪان تي، دفتر تي، ٻني ٻارو، ڪم ڪار هلايو، گاڏي پيا ڪيو رب جو ذڪر ڪيو، ڪم ٻني جو پيا پر لڳي وڃو رب جي ذڪر ۾، گهمندي ڦرندي فضول سوچن ۾ سوچي پنهنجو وقت نه ڳاريو، هي زندگي امانت آ. قيامت جي ڏهاڙي پل پل جي پڇا ٿيندي. جي زندگي کي ڪارائتو بڻائڻ چاهيو ٿا، هن مختصر زندگي جي بدلي ۾ هميشه جا جنت جا گهرڙا چاهيو ٿا، دنيا جو بادشاهه نه بادشاهن جو بادشاهه رب جيڪڏهن چاهيو ٿا توهان مان راضي ٿي وڃي، توهان کي پنهنجي محبوب مقبول بندن ۾ شامل ڪري، توهان جي غلطين ۽ گناهن کي معاف ڪري ذڪر ۾ لڳي وڃو. پر انهيء جي ذڪر جي فضيلت آ، توهان لڳو الله توهان جون غلطيون معاف ڪندو. صحيح بخاري پڙهو، ڪتاب الدعوات پڙهو، امام صاحب باب قائم ڪيو باب فضل التهليل، فضل التسبيح، نبي ڪريم صلي الله عليه وسلم جي فرمان، پاڻ فرمايو جيڪڏهن صبح جي ٽيم تي ڪو ٻانهو توجه سان، ايمان سان، اخلاص سان ويهي سبحان الله وبحمده 100 مرتبه چئي، گهڻو؟ 100 چڪر، هي نبي سين ڏسين پيا، هنن سان چنبڙي پيو. ذڪر ڏي موٽي پئو. هي ڇو غافل آهيو؟ ڇو هي قيمتي شيون ڇڏيو ويٺا آهيو؟ پاڻ فرمايو، جيڪڏهن ڪو ماڻهو 100 مرتبه هي ڪلمات چوي ٿو نه، حطت عنه خطاياه ڪمثل زبد البحر، هن جي دامن ۾ سمنڊن جي جهڳ جيڏيون خطائون آهن، الله اهي به معاف ڪندو. توهان اچو ته سهي، توهان هن عمل سان چنبڙو ته سهي. فرمائي ذڪر جي ته اها فضيلت اٿو، پوء ذڪر ڪرڻ وارن سان الله جي ايڏي ته محبت اٿو، رب انهن جون غلطيون گناهه ته معاف ٿو ڪري، پر جي ڪير هلي رڳو انهن جي مجلس ۾ اچي ويهي ٿو نه، الله انهن جا گناهه به معاف ٿو ڪري. ڪيڏي وڏي ڳالهه آهي. صحيح بخاري پڙهو، ڪتاب الدعوه پڙهو، باب فضل ذڪر الله تعالي پڙهو. پاڻ ڪريم فرمايو جڏهن بندا ويهن ٿا الله جو ذڪر فڪر ڪن ٿا، رب سائين فرشتن کي مخاطب ٿي فرمائي ته فرشتو گواهه ٿيو، اشهدڪم، توهان کي گواهه ٿو ٺاهيان، اني قد غفرت لهم، اي اڄ جيڪي به هتي آيا نه، جيڪي به هتي ويٺا آهن، فرشتو گواهه ٿيو، مون انهن سڀني کي معاف ڪيو. نبي ڪريم صلي الله عليه وسلم جن فرمايو، فرشتا عرض ڪندا، الله جي حضور، مولا! هنن ۾ هڪڙو اهڙو به ماڻهو آهي جيڪو هنن مان ڪونهي، هن ڪم سان ڪونه آيو آهي. هو جاء لحاجت، هو پنهنجي ڪم سان آيو آهي. هو دين ٻڌڻ ڪونه آيو آهي. هو ذڪر ڪرڻ ڪونه آيو آهي. هن جو هن ذڪر جي مجلس سان ڪو تعلق ڪونهي. هو ويندي ويندي ڪنهن ڪم سان، ڪنهن ساٿي جي ڪري آيو. رب ٿو فرمائي، فرشتو گواهه ٿيو، هي مجلس ئي سعادت واري آهي، ڇو ته ذڪر جي مجلس آهي. انهي ۾ جيڪو آيو خوش نصيب آ مولا انهي کي به معاف ڪر. اول ته دعا گهرو الله ڪري اسان جي اڄوڪي مجلس به رب جي رحمت جا مينهن وسائي ۽ اسين سڀ اميدوار آهيون انشاء الله الله انهي جو صلو ڏيندو. اڄ هن معاشري ۾ ڪافي ماڻهو چوندا آهن يار دنيا الائي ڪهڙا ڪهڙا ڪم پئي ڪري مولوي صاحب توهان اڃا جلسا اڃا تقريرون اڃا پروگرام ڇا ٿيندو اڙي قرآن حديث کان پڇ مڙئي گناهه ڌوپي ويندا رب راضي ٿي پوندو اهو ئي اسان لاء سڀ ڪجهه آهي. ته ميري محمد ڪريم عليه السلام فرمايو، ذڪر سان چنبڙي پئو، ذڪر ڪرڻ وارن جا ته رب گناهه معاف ٿو ڪري، پر ٻڌو جيڪو انهن جي ويجهو اچي ٿو ويهن، الله انهي جا به گناهه معاف ٿو ڪري. مسند عبد بن حميد پڙهو، سيدنا ابو سعيد خدري جون حديثون پڙهو. هاڻ فرمائي جيڪو انسان ذڪر سان چنبڙي پيو. هن جي پوري زندگي ذڪر ۾ گذري وئي، هي غافل ڪونهي ڪو. هن جي هر جاء تي نظر پوي ٿي، هن کي الله ياد آ، هي پنهنجي رب جي ياد ۾ پنهنجي زندگي گهاري ٿو. نبي محمد ڪريم عليه السلام فرمايو، لم تمسه النار، مون محمد جي زباني ضمانت وٺي وٺو، ڪڏهن جهنم نه ويندو. هن ذڪر جي صدقي رب هن کي جهنم جي باهه کان پناهه ۾ رکندو. فرمي ذڪر اها دولت آ، ذڪر ڪندا وڃو، جنت ۾ گهرڙا ٺهرائيندا وڃو. ساري دنيا جون توانايون، محنتون، ڪوششون، ڪاوشون گڏ ڪري جيڪڏهن دنيا جا وڏا وڏا بنگلا ٺهرائينداسين، يار ياد ڪري ڇڏجان، موت ميڻو ئي طعنو ڪونهي، هڪڙي ڏهاڙي ڇڏي وينداسين، گاڏيون ڇڏي وينداسين، هي اوطاقون ڇڏي وينداسين، مجلسون محفلون ڇڏي وينداسين، ساري دنيا جا گهرڙا عارضي آهن، جنت جا گهرڙا هميشه وارا. فرمي جيڪڏهن جنت ۾ گهرڙا جوڙڻ چاهيو ٿا، جيڪڏهن چاهيو ٿا ساهه جي سڳي ٽٽڻ کان توهان جنت ۾ پهچي وڃو، جنت ۾ توهان جا اعليٰ محلات هجن، الله جي ذڪر ۾ لڳي وڃو. حديث ڪتاب صحيح بخاري ۾، ڪتاب بدء الخلق ۾، باب المعراج ۾، صحيح مسلم ۾، ڪتاب الايمان ۾، باب ما اسري برسول الله صلي الله عليه وسلم ۾، هي حديث پر مختصر آهي. تفسير سان مسند احمد ۾، سيدنا ابو ايوب انصاري جي حديثن ۾ حديث غور ڪيو سهڻي رسول الله ڪيڏيون سهڻيون نصيحتون ڪيون. ڪيڏا اسان ڏي سهڻا وکر ڏسون، هي ڪمايو، هي دولت توهان جي اٿو، جيڪي توهان اڄ ڪمايو ڪونه ٿا. هي دولتون جتي توهان توانايون ڳاريو پيا، پوء يقين ڄاڻيو روڊ تي هلندي توهان جي گاڏي جو ٽائر سلپ ٿي ويو نه، اها شيء ڪا به توهان جي ڪانهي. ڪفن به نصيبن وارن کي نصيب.